Salam bnat, مرحبا بكم في لاشين ديالي زي بيوتي. تري تري زوز دو ووتخوي في اون نوفيل فيديو. جو سي كو ربرت عليكم اون تيرم دو فيديو اي كو ما بقيتش كنديرهم بحال شحال هاديك. كندير لكم دو فيديو باغ سومين وليت كندير اون باغ سومين اي بزز. مي فريمون خاصني نحاول نلقى كيفاش ناميناجي الوقت ديالي باش نقدر نبقى ندير لكم دي فيديو بحال شحال هادي. اون توكا غافي دو ووتخوي في هاد لا فيديو، اون فيديو qui m'a été beaucoup beaucoup demandé et c'est normal. C'est une vidéo qui m'a sous le sur le titre Get Ready With Me spécial Aïd en collaboration avec ma chérie Donia de Your Beauty. Vu que je n'ai pas encore dit un Get Ready With Me Aïd, je n'ai pas dit en collaboration avec Badiatna. Comme ça, on dirait un renvoi chacune vers la vidéo de l'autre. Je te ferai chenoul psetti et automatique. Il y a une sorte de make-up, on a une sorte de make-up pour d'accord. Je suis content comme l'embarras du choix qui m'a qu'un colo. Je suis très heureux comme le make-up. اللي نتوما باغيين نديرو في هاد العيد. الوغ انا توتالور غادي نلبس لبسه او بلوتو جلابه فيها هي بيضاء وفيها دو بلو سيال. بغيت نقول لكم ان تروك، ماشي لابد حيت غادي نلبس جلابه بيضاء وفيها دو بلو ولا بد ما ندير ميكاب ديالي فيه لو بلو. سي ان شوا، يمكن لي ندير فيه دو بلو كوم يمكن لي ما نديروش فيه. يعني الا كنتو خايفين ما تناسقوش اللوان، ما تعرفوش تناسقو شنو لابسين مع الماكياج ديال عينيكم، اختاروا النيود. النيود كيجي معاه كل شيء. دونك الا كنتو خايفين شي خطره اختاروا ديما النيود في عينيكم. سي سامارش تو ليكو كيما كنقولوا. انا جي شوازي كامام ندير ان بيتي بو دو بلو هنا تحت عيني وندير شويه ديال لو بلو في لو كوين اكسترن ديال العين ديالي. دو فاصون غادي تشوفوا لي ديتاي ديال الميك اب ان بيتي بو بلو تار في هاد لا فيديو، ولكن قبل ما غادي نوريكم الميك اب ديالي كيفاش درت ليه نخليكم مع اون بيتيت فيديو صغيره هنايا ديال الميك اب واللبسه ديال دنيا يور بيوتي باي دنيا. الا كنتو باغيين تشوفوا الكمال هاد اللوك ديالها غادي تلقاو لا فيديو ديالها لو لين فيغ لا فيديو ديالها اون بار دافو. اما دابا فتوتو ميك اب هذا الا عجبكم وبغيتو تعرفوني كيفاش درت ليه بقاو حتى لخر لا فيديو، بقاو حتى لخر لا فيديو باش تشوفوا الجلابه اللي غادي نلبسو. سي اتوك. Et donc pour commencer, qu'en hydrater le jet d'yalib, la crème de l'essence de Marrakech, li j'adore. Ou ensuite, qu'en dirait de la crème contour des yeux, de l'essence de Marrakech toujours. Franchement, ouarine bzef. J'adore les deux crèmes, le contour des yeux, l'objet. Et ensuite, qu'en saïb hajbani, le crayon à sourcils, de Kiko, en teinte numéro 05. Par la suite, kendir scotch la ligne d'ali pour éviter mentir les fards à paupières ou même dépasser. Ensuite, kendir le paint pot d'ali mac en teinte soft ocre ou kendir ou la paupière d'ali, bêche les fards à paupières d'ali, je suis tout mizien n'har kamel. Kendji kendir had almond truffle de la palette chocolate bonbon d'ali Too Faced. Et il y a les radis la couleur de transition d'ali, kendir creuser bien avec da la ligne d'ali. Ou qu'on dire un V le coin externe et ensuite qu'on chute un pinceau estampeur cuir ou qu'on estomper la couleur mzien. Ensuite qu'on j'ai qu'on achète la couleur malted, c'est un marron foncé, et qu'on dire ouf le coin externe de l'aini sous forme de V à outiani halaka. Et pareil m'jera bien sûr. Ensuite, kanji kanakhad la couleur dark truffle من la palette et kandirha le coin externe ديالي مزيان. بعد كنجي كناخذ هاد la couleur sprinkles وكنميكسيها مع cotton candy هادي اللي غادي تشوفوا من بعد وكنديرهم في la paupière mobile ديال العين ديالي، يعني كنديرهم في الوسط ديالي. Ensuite, كن appliquer l'eyeliner ديالي. لو بغيتو تعرفوا كيفاش كندير l'eyeliner ديالي سيروا شوفوا هاد la vidéo راه كاينه في la chaîne YouTube ديالي. Ensuite, qu'on a fait le baby pore de Maybelline qui hide les pores. Donc, qu'on dit l'horreur, on a fait le gel qui compte les pores bénins. Ensuite, qu'on a fait le portfolio de Lise Wattier, qui a dit tout la page Multishop. Et donc, qu'on camoufle les les habibettes, les nadoles et fougies. Ensuite, qu'on a fait le fond de teint de Lise, le HD de Makeup Forever, qui a dit tout le monde. Asma Accessories Shop. Et qu'on dit le fougie Kamel ou Ande. كنت نساو العنق ديالكم. من بعد كنعاود ناخذ داك البورتفوليو ديال لي زواتي وكنعاود نزيد نكاموفلي بيه دوك الحبيبات اللي ما حملتش
دونك كان كاموفلي، كناخد لا كولور فيرت و موف وكنستعملهم مع بعضياتهم بور كاموفلي، ومن بعد كناخد البيوتي بلندر وكان استومبي جوستمون داكشي افيك لانتي سيرن ديالي. انسويت كناخد اون كولور اورانجي، انا هذا سي لو نيكس، مي يمكن لكم تستعملوا اي كولور عندكم اورانج بور نوتراليزي ديك الكحوله اللي كتكون في لي سيرن ديالكم. اي انسويت كان ابليكي مون ماك برو لونغوير، مون انتي سيرن بريفيري ان تانت ان سي 42، اي كناخد الفيكس بلس ديال ماك كنديرو في البيوتي بلندر ديالي اي كنخدم به مون انتي سيرن بحال هكا. لا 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 انسويت كنعاود نقاد الاي لاينر ديالي، هذا سي لو كات فوندي اللي خديته من عند مهاز بيوري شوب. انسويت كناخد هاد لا بودر لورا ميرسي، اي فرانشمون كدير ان سوبر ترافاي بور بودري لانتي سيرن بلا ما تحيد له اللون ديالو، اي لي سوبرب. اي ما كنبودريش الوجه ديالي باسكو جي انفي دو غاردي واحد لو تان جلوي. انسويت كنرجع كناخد داك لو داك ترافل من لا باليت من لا باليت من لا باليت شوكليت بونبون ديال تو فيت، اي كنديرو في لو غاتيل انفيريور. اي كنجي كناخد واحد لا باليت عندي، كناخد منها هاد لا كولور بلو اللي غادي تكون عندي في الجلابه ديالي، اي كنديرها حتى هي في لو غاتيل انفيريور ديالي. من بعد كنعاود ناخد ديك لا كولور بلو اي كنديرها في لو كوين اكسترن ديال العين ديالي كما غادي تشوفوا هنايا. شوفوا كنديرها بحال هكا غير بار ليجي تابوتمون باسكو بغيت يكون فريمون غير ان ليجي رابيل لا كولور اللي انا لابسه بلا ما يكون داك البلو فلاغران ديال انا جي ماريي العين ديالي مع جلابه ديالي. دونك جو جوست ان تو بيتي رابيل تري ديسكري داكشي اللي كنديرو هذاك لو بلو كنديرو غير في لو كوين اكسترن ديال العين ديالي. ومن بعد جو بروندر ان غرو بانسو استامبور اي غادي نعاود ندمج كلشي. هاني غندمج دابا بزربه بزربه بزربه. من بعد يمكن لكم عندكم اختيار سواء تاخذوا انكم ديروا فان دي فوسيل، انا غادي ندير واحد لي فوسيل غير ديال اسانس فريمون تري تري ديسكري ما كيبانوش كاع باسكو هذا غير العيد ماشي شي خرجه ولا شي حاجه كنمشيو نشوفوا العائله وديك الشيء ما بغيتش نكثر. يعني هاد لي فوسيل ما باينينش عليا فهمتيني، كيبانوا بحال غير لي سيل ديالي. او كندير بيان سور لو ماسكارا ديالي ديال ايف روشي اللي عزيز عليا. انسويت ان بو دو هايلايت تحت لي سورسيل بور ايلوميني لاركات سورسيليير جوستمون ديالي ويبانو حجباني مقادين انكور ميو. من بعد كناخد هاد لا باليت ديال بينيفيت اللي خديتها من عند اسماء اكسسواريز شوب اي فوالا كنغيشوفي بها لو طون لو طون ديالي، ما كنديرش كونتورين جو غيشوف جوست لو طون ديالي بهاد لا بودر اولى ديال بينيفيت. واعره هاد لا باليت ديال بينيفيت فيها كاع لي بيست سيلر ديال بينيفيت لا تشيكاتون. انسويت فوالا كندمج كلشي في الوجه ديالي اي كنجي كناخد هاد لو كوراليستا وكنديرو مع لو روكاتور اي تو سويت جي بون مين. يس سي تري جولي جيم بوكو. انسويت كناخد هاد لا باليت كونتورين ديال زويفا وكناخد هاد الهايلايتر اللي عندي الوسط، هادي سي دنيا يور بيوتي كي ملافي اوفير اي ريغاردي الهايلايتر شحال لي بيغمونتي. عاد ناخد واحد البانس واحد اخر باش نحيد شويه داك الهايلايتر ما يبقاش هكداك. دونك فوالا اي تري تري بيغمونتي اي غادي نديرو هنا في نيفي وتحت حجباني وفي لي طامب ديالي وفي لارك دو كوبيدون. انسويت كناخد هاد لو ليب كيت ديال كايلي، هذا سي لو كاندي كاي اللي خديته من عند مهاز بيوري شوب اي كيما كتشوفوا لو كريون كنديرو فمي كامل ماشي غير ما كنديرش بيه غير كونتور ديال لي ليفغ، كنديرو فمي كامل وعاد كنشد لو روج ا ليفغ ليكيد اي جو لابليك اوسي. جادور هاد لا كولور كاندي كاي الي توب اي اون بليس كتبين لك فمك كبر شويه من دابيتود اي جادور سا. من بعد كناخد هاد لو كحول ديال سليك اللي خديته من عند فاشن شوب لافوندوز فيسبوك اي كنديرو غير في لو كوين اكسترن ديال عيني، ما كنوصلوش حتى للعيني من الداخل فريمون، كنديروها نتوما غير في لو كوين اكسترن ديال العين ديالي من الداخل بحال هكداك في لا ميكوز ديالي. اي اونسويت كناخد الهايلايتر اي كنديرو في لو كوين انترن سيت فواسي. Et هذا هو لو ريزولتا فينال ترى. كنتمنى يكون عجبكم. ها انتم داك الزرارق ما جايش باين بزاف فريمون، سي جوست ان بيتي رابيل ديسكري
Et c'est ce que j'adore faire le make-up. فمي تاهو ماشي اوفر فرانشمون لو تو اي تري ديسكري اي بارفي بو العيد الصغير. انسيت كناخد هاد لا مونطر ديال دانييل ويلينغتون اي شنو عجبني فيها سي كو الموري ديالها زرق يعني تا هو غادي يكون فيه ان بيتي رابيل ديال الجلابه ديالي اي جي بور فو ان كود برومو الا كنتو باغين تاخذوا شي حاجه من دانييل ويلينغتون غادي تلقاو لو كود برومو ديال 15% على لو سيت ان بار دانفو. انسيت كلبسات الزويهكات ديال ميلاني براون جادور هاد الزويهكات ملي خديتهم وانا ديما لاصقه فيهم سون دي زيتوال اون ريليف بحال هكا كي جو تروف سا هايبر جولي اي هذا هو الريزولتا. دابا نمشي نبدل حوايجي يلا نمشي نلبس جلابتي بلاتي عاود تلبس هذيك التويشه حدا المكانه حيت كتعجبني. ايه هي جلابه جلابه بوغ انفو خديتها من لاباج فيسبوك و انستغرام لي كابريسيوز غادي نخليها لكم اون بار دانفو لاباج فيسبوك و انستغرام دايره 1300 درهم اي جي ادوري هاد لو كوتي مارينيير في الجلابه سا دون واحد لا نوت دو مودرنيتي الجلابه التقليديه Et c'est ce que j'ai adoré. Et même had la couleur avec des chibiyam albiyel, j'ai tenu gzala. Elle existe en différents coloris, qu'il y a le hmar, qu'il y a le khal, qu'il y a le rose, etc. On va vous donner le lien en barre d'infos. Et puis pour ce bat, n'hésitez pas à vous dire que je vous ai dit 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 que je pense que je vous ai dit que je vous ai dit 400 dirhams. Et voilà, voilà. كنتمنى اللوك يكون عجبكم اون بليس عزيز عليكم ديما تشوفوني بالبلدي اي فوالا كي في بوغ العيد صغير. C'était tout pour la vidéo Get Ready With Me spécial عيد صغير. كنتمنى لا فيديو تكون عجبتكم كي ديما ما تنساوش تخليو ليا دي بوس بلو pour m'encourager ندير لكم فيديوهات اكثر. ما تنساوش تخليو ليا دي كومونتير aussi عزيز عليا نقراكم نقرا كاع لي كومونتير ديالكم وكنحاول نجاوب على ان ماكسيموم. ما بقى لي غير نقول لكم عيد مبارك سعيد بالصحيحه والسلامه وباش ما تمنيتو والعائله ديالنا زي بيوتي تبقى غدا وكتكبر ان شاء الله والعلاقه ديال لا كونفيونس اللي كتجمعنا والعلاقه الحب اللي كتجمعنا غادا وكتكبر كو فو سوايي هنا في المغرب اولا معيدين ايور ا ليترانجي في اي بلاد كندير لكم بوسات كبار. بغيت نقول لكم اللي كنحماق عليكم ونتلاقاو في الفيديو الجاي ان شاء الله. السلام عليكم.